هل لك سر عند الله بينك أنت وبين الله؟ السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحیم. در این روزها بعضی مردم به بیماری های گرفتار می شوند که سبب بیماری نامعلوم می ماند. یعنی نزد طبیب می روند ولی باز هم سبب بیماری نامعلوم می ماند. در اکثریت وقت سببش چشم است و چشم حق است. از جابر رضی الله عنه روایت است، فرمود رسول الله صلی الله علیه و سلم: بیشتری کسانی از امت من وفات میکنند بعد از قضا و قدر سببش چیست؟ چشم است. یعنی چشم بسیار خطرناک است. انسان را در یک لحظه گرفتار به مصیبت میکند. در یک لحظه انسان را چه؟ به مرگ میرساند. یعنی چیزی و یا کسی به دیگر کسی معقول می شود، حیرت زده می شود، چشم میکند و به جای اینکه ذکر کند، به جای اینکه بگوید ماشاءالله، بارک الله، تبارک الله، سبحان الله، به جای این ذکرها حیرت زده می شود، با همون نگاه، با همون چشم انسان دیگر را حتی که به مرگ می رساند. چطوری که رسول الله صلی الله علیه و سلم فرمودند: اعوذ بالله من الشیطان الرجیم و ان یکاد الذین کفروا لیزلقونک بابصارهم لما سمعوا الذکر و یقولون انه لمجنون. ای پیامبر، نزدیک است که کسانی که کافر شدند هنگامی که آیات قرآن را میشنوند با چشمهای خود تو را چشم زخم بزنند و میگویند قطعا او دیوانه است. ابن عباس رضی الله عنه در تفسیر این آیات میگوید یعنی با چشمهای خود چی میکنند؟ نش میزنند، تیر میزنند، انسان را چشم میکنند. و حادثه های زیادی می شود در زندگی، شاید اکثریت ما دیده باشیم. مثل که در زمانه رسول الله صلی الله علیه و سلم یکی از اصحاب رسول الله صلی الله علیه و سلم در جای غسل میکرد و بسیار زیبا بود و یک صحابه دیگر از جای جسد یا اینکه جسمی همون صحابه که غسل میکرد همون را دید و گفت جسمی زیبا دارد، جسدی زیبا دارد. صحابه که غسل میکرد افتید و بیهوش شد. و نزد رسول الله صلی الله علیه و سلم آوردن، پرسید رسول الله صلی الله علیه و سلم از چی سبب است؟ کسی دید؟ کسی چیزی گفت؟ فرمودن بله این صحابه مثلا که گفت جسد زیبا دارد، برای همین. خب و دیگر حادثه های در زندگی می شود که بسیار هم مرگ آور است. خب چطور بفهمیم که ما رو چشم کردن یا نه؟ کشادن دهان واجه کردن بی سبب، یعنی خواب ندارد ولی در یک روز چند مرتبه دهان واجه میکند. سردردی که از حد زیاد باشد، چند مرتبه در یک روز سردرد می شود. گریه بی سبب گریه میکند. زرد شدن روی، خراب شدن و سببش نامعلوم باشد. نزد طبیب رفت، یک چند دوا نویست ولی باز هم خراب است، لاغر است، اشتها دارد ولی خراب است. تنهایی و دور شدن از مردم که اکثریت مردم یعنی همین چیز را به خود معقول میدونند. از مردم دور، رفیقی با هیچ کس نمی کند، همیشه تنهایی رو دوست می‌دارد، تاریکی رو دوست می‌دارد.
набудани иштиҳо дар хӯрок ва ҳамчунон дар ҳамхобагӣ бо ҳамсар. иштиҳо надорад ва бо ҳамсари худ наздик намешавад. чанд беморӣ яку якбор дар инсон вақте ҷамъ мешавад. гузоштани кор бекор мегардад, дар ҳар кори айб мекобад. яъне ин кор кун, на ин кор, яъне сабабҳоро ҷустуҷӯ мешавад. ва ё як корро шурӯъ мекунад, ба охир намерасонад. танбалӣ ва сустӣ, бисёр хоб меравад, танбалӣ мекунад, сустӣ мекунад. ғазабнок будан, бисёр ғазаб мекунад дар ҳар кори майда, дар ҳар кори хурд, дар ҳар коре ки набояд ғазаб кунад, ғазабӣ мешавад, асабонӣ мешавад. фикри маргро бисёр ба ёд овардаанд. яъне фикри маргро ба хотири ислоҳ кардани нафси худ на, балки дилтангӣ ва аз дунё ва аз зиндагӣ, яъне ноумед шудан ва фикри маргро ҳамеша дар хотири худ меорад. ва ҳамчунон фикри худкушӣ. дигар баъзе мардум мегӯянд дигар намехоҳам зиндагӣ кунам. инҳо, ҳамаи ин корҳо сабаб аст ки инсон гирифтор ба чашм шудааст. барои ҳамин ҳар касе бояд худро муҳофизат кунад. бисёр осон аст. тибқи суннат бисёр осон аст. 7 бор хондани сураи фотиҳа, алҳамдулиллаҳи роббил аламин, ҳамин сураро 7 маротиба хондан. оятул курсӣ, қул ҳуваллоҳу аҳад 3 маротиба, қул аъузу бираббил фалақ 3 маротиба, қул аъузу бираббин нас 3 маротиба. ва барои яъне хондани руқия, яъне барои ҳифз кардани худ, иншоалло як навори дигар ҳам тайёр мекунем ки кадом оятҳо ва чанд маротиба ва чӣ тавр хонда шаванд. ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ.